نیب بلوچستان ءَ دوبر ریفرنسز پٹ ءُ پول بندات کنگ ءِ فیصلہ کتگ۔ پیسریگیں سروزیر، سینئر وزیر ءُ انوگیں بیوروکریسی نیب ءِ ریڈار ءِ سرا آں۔ سپریم کورٹ نیب ترامیم ءَ کالعدم قرار دیگ ءَ پد نیب ءَ ریفرنسز، انکوائریز، انویسٹیگیشن ری اوپن کنگ ءِ فیصلہ کتگ۔ نیب ءِ ردا انکوائری ءَ پیسریگیں سروزیر بلوچستان ڈاکٹر عبدالمالک بلوچ، نواب ثناء اللہ زہری، نواب اسلم رئیسانی ءُ آئی براتانی نام، پیسریگیں صوبائی وزراء ڈاکٹر حامد اچکزئی، صادق عمرانی، پیسریگیں وزیر مولانا عبدالواسع، عبیداللہ، جعفر خان مندوخیل، پیسریگیں مشیر اطلاعات بشریٰ رند، سیکرٹریانی تہا دوستین، جمال الدینی، لال جان، اسفندیار کاکڑ، پیسریگیں سٹی ناظم کوئٹہ مقبول احمد لہڑی ہم ہوار آں۔